السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جناب وزٹ دسی رہیا چکسواری، ضلع میرپور، آزاد کشمیر۔ ناظرین، سب تو جیڑا پرانا کھوہ سی چکسواری بازار اندر، اسی ویڈیو اج دسی رہیا میں تساں کی۔ اے ناظرین، کلیال روڈ نال لگنا ہے۔ تے باقی ناظرین، صورت حال تساں کی دساں۔ باقی اے بھائی نے بلایا، انہاں کو ناں وی پچھنے نا، انہاں نی باقی تفصیل ہی سننے، باقی پھر میں وی انشاءاللہ کوئی گلاں کرساں۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام جی۔ جناب، کیا حال ہے؟ صحت پاک ٹھیک ہے؟ جی، ٹھیک ٹھاک۔ اللہ پاک جناب کی خوش رکھے۔ کیا ناں جناب نا؟ محمد حفیظ ناں ہے ہمارا۔ محمد حفیظ صاحب، تساں میں فون کیتا تے میں تساں جدوں ٹائم بایا سی، بہت جلدی ہے گیا، تساں اپنا مطالبہ بہت، کیسا مطالبہ؟ پانی اج پنجواں دن ہے، پانی نہیں آئی رہیا تے ماڑے گھر ٹینکر وی نہیں پئی سکنا۔ میں جے کسے نال رلی تے ٹینکر پواں تے اتھے ٹینکراں نا پیپ ہی نہیں پورا ہونا۔ ماڑے تے سخت پریشانی ہے۔ جی۔ یہ جمعہ وی ہے تے پانی ماڑے گھر ذرا وی کونی، ہتھ منہ کتنے دن تو پانی کوڑی؟ پنجواں دن اج پانی کونی۔ پنجواں دن کوڑی۔ تے موٹر کدوں نی خراب ہوئی ہے، کدوں نی ٹھیک کرنے پے آں؟ کوئی سمجھ نہیں ہے، پتہ نہیں کدوں نی بند ہے۔ سارا پانی کدوں نی؟ پنجواں دن ہے، پانی بند ہے۔ پنجواں دن بند ہے؟ جی۔ سو کیا چاہنے، پانی لبنا چاہنے، کتنا بل دینے ہو؟ پانی نا بل 1000 روپیہ فی کنیکشن کنے پے۔ کس کی دینے ہو بل؟ اے جاوید صاحب نے کوئی پارے جے، قریشی صاحب رانا بندہ، وہ کنا پیا۔ قریشی صاحب کیڑے؟ اے درزیاں نا کم کرنے ہیں۔ ریاض قریشی صاحب؟ جی، ریاض قریشی صاحب۔ اچھا، چھیواں دن ہوئی گیا، پنجواں دن ہوئی گیا، سی پانی کو لبڑی، یہ گل ہے؟ جی ہاں۔ ٹھیک ہے۔ تے اے ناظرین، صورت حال تساں سامنے ہے۔ میں صرف ایک گل اے پوچھنا چاہ رہا ہوں وزیر خزانہ جناب چوہدری قاسم مجید کولوں۔ چلو ناظرین، اے موٹر خراب ہوئی ہے، ٹھیک ہوئی جاسی، اج ہوئی، کل ہوئی، پرسوں ہوئی جاسی۔ میں اتھے تیاں موقع پر ناظرین، انہاں آخیا سی اتھے پریم گلی، میں دکانے پر اچھی دکان سنی تھے پریم گلی، اتھے وی گل بات کری کے ہور وی بندے اتھے آئے ہاں۔ تے باقی ناظرین، بندے کچھ مصروف تو ہونی سکے تھے، ظاہر ہے ہر بندہ اپنی جگہ مصروف ہونا۔ اے ناظرین، موٹر ٹھیک ہونی پئی ہے، اے لگی ہے۔ لیکن میرا سوال اے ہے جناب وزیر خزانہ جناب چوہدری قاسم جی صاحب کے، کیا تساں اے پانی پی سکنے ہو؟ اتنی حالات ناظرین کھوہ خراب ہے، کیا تساں اپنے بچے کی پانی پیالی سکنے ہو؟ کوئی خدا نا خوف کرو، کوئی خدا نا خوف کرو۔ ہن 2026 الیکشن آ، سو گڈیاں کمکاسو سرکاری خزانے پہ اس طرح کہ اساں کی ووٹ دیو، اس کی ووٹ دیو، اس کی نہ دیو، او تاں دوڑی پیسو۔ تے اے جیڑے بندے، غریب بندے جیڑے شہرے وچ پانی پینے آ، کیا ایسا پی سکتے ہاں؟ اے ناظرین کھوہ نی حالات ہے۔ باقی سن صاف کرو کہ میں صحیح ہاں، کوئی صورت حال نہیں ناظرین۔ تے باقی 1000 روپے فیس دینے سو مہینے نی؟ جی، کنیکشن فی کنیکشن۔ کنیکشن فی کنیکشن ناظرین 1000 روپے دینے آ۔ اے صورت حال ہے ناظرین، اتھا چار دیواری ہونی چاہینی ہے۔ اتھا دیواری کوئی پہلے ایسا تارا سا لگے سو ختم ہوئی گئی سو۔ میں صرف پوچھنا پیا پیسہ اتنا کدھر جانا؟ کتنے کنیکشن ہوسن ٹوٹل اتھے؟ بے شمار کنیکشن ہیں۔ تقریباً سارے پاسے بڑی دور ہے جی پانی جانا۔ تقریباً 100 ہے، 50، 200، 300۔ 400-500 کنیکشن ہے۔ 400-500 کنیکشن ناظرین، انہاں نی زبانی میں سنیا، مکی صحیح نہیں پتا۔ چلو، بانے دا مقصد ہے ناظرین، اگر اتنے پیسے اچھنے وی آن ناظرین، پھر وی کھوہ نی صفائی کوڑی، اتھے چار دیواری ہونی چاہیے ناظرین۔ ظاہر ہے کتے اچھنے ہوسن، بلیاں اچھنیاں ہوسن، او ناظرین، میں زوم کری تھوڑا دسنا سی، کتا بیٹھا ہے، او باڑی کتا بیٹھا ناظرین، ٹھیک ہے ناظرین۔ ہن اوہے کتے دیہاڑی ناظرین اتھے اپر کھوہ وچ چڑھنے ہوسن، ظاہر ہے کھوہ نال پھرنے ہوسن۔ باقی ناظرین، اگر سیفٹی وے کتے وی اچھا، ظاہر ہے ناظرین جانور ہونے آ، اے پیشاب وی کری سکنے اتھے۔ میں صرف اتنا پوچھنا چاہنا وزیر خزانہ کولوں، کیا تساں پانی پی سکنے ہو؟ اگر نہ پی سکنے تو پھر اچھنے ہو، عوام کی آخنے میں خادم ہاں۔ جے الیکشن ہے تو خادمی یاد جانی ہے۔ تے باقی یہ ناظرین، ٹائم کیا ہے بھائی؟ ٹائم؟ 11:30 ہوئی گئے۔ 11:30 ہوئی گئے ناظرین، اے 11:30 ہوئی گئے ناظرین، اے بلب بلنا پیا۔ پھر جسلے بجلی نے بل اچھنے زیادہ ہے، تے پھر آنے تکو جی، اے موٹر خراب ہوئی گئی، اے بل کوئی دین ہویا، یہ ہو گیا، وہ ہو گیا۔ اے میٹر وی لگا ہے، شک بنا ناظرین۔ شارٹ نہ کتا ماڑا ناظرین، میں تکنا کہ اے بھائی جی میٹر کو چلنا پیا، کیا گل ہے؟ ادھر چھو جی۔ ویسے تو چلنا چاہنا جناب، لائٹ بلنی پئی ہے۔ کو چلا میٹر تو کولا اے؟ تھوڑی بند ہے۔ بند ہے؟ یہ کی چلنا، کسا تارا لگے، کسا موٹر چلی رہی، سمجھ لگی رہی ہے، تارا ناظرین ادھروں ایڑیاں۔ کوئی پتہ نہیں، نہیں جانا۔ اس ذمہ دار کون ہے؟ کیا جگاڑ ہے، کوئی سمجھ نہیں۔ چلو، جگاڑ بھی ٹھیک ہے، اسی باقی آخری مطالبہ یہ ہے، چکسواری جے انتظامیہ پرائیویٹ چلائی رہی ہے، انہیں میں تے گزارش کرنا، خدا را کوئی خدا نا خوف کرو، اس کھوئے صاف کرو، کھوئے صاف کری کے سونا جی کندھ پھیڑو، اتنا پیسہ سو کدھر کھڑنے ہو؟ تو باقی ناظرین، میں گزارش کرنا عوام علاقہ کلیالے جے بندے امیر آ ماشاءاللہ، ٹھیک ہے، وہ بھی اتھے خرچہ کری سکنے ہیں، خالی اکے بندے نے نہیں کہ اکے بندہ کم کرسی۔ اگر انہیں کول نہیں پیسے پورے ہونے ناظرین، تو کوئی ہور بندہ کرائی اوڑے۔ ثواب نا کم ہے، صدقہ جاریہ ناظرین۔ تے باقی ناظرین، میں اتنی گزارش کرنا، خدارا حق سچ نا ساتھ دیا کرو۔ ہن ایسے ایسے بندے ناظرین وچ اساں، میں وزیر خزانہ جناب چوہدری قاسم جی صاحب نا کہندا، بڑے بڑے وچ میسج کرساں، یہ ہو گیا، وہ ہو گیا۔ خدارا کوئی خدا نا خوف کرو۔ ماہ رمضان نا مہینہ، ماہ رمضان نے مہینے اگر پانی نہ لبھے بندے کی، کسا غریب بندہ افورڈ کرسی؟ آلریڈی ناظرین کم ہی سہت ہے، شارٹ شارٹ کم اتھے، کوئی نظام نہیں ناظرین اتھے۔ بس فوٹو سیشن جاری ہے، آج یہ ہو گیا، کل وہ ہو گیا، کوئی خدا نا خوف کرو۔ تے باقی لائٹ بلنی پئی ہے ناظرین، صورت حال دسی سی میں، میٹر وی دسیا، ایہہ کسے چلنا پیا، میٹر چلنا کوئی نی، کوئی سمجھ کوئی لینی سی ناظرین کہ کیا ہوئی رہیا۔ اج اتنا بل آئی گیا جی، اج یہ ہو گیا، اج یہ بند ہوئی گئی موٹر، اج یہ ہو گیا، وہ ہو گیا، کیا ہو گیا؟ کچھ نہیں ہو گیا ناظرین۔ تے باقی ناظرین، میں اتنی گزارش کرنا، خدارا انہیں صحیح طریقے نال پانی دیو عوام علاقہ کی۔ پیسے وی 1000 روپیہ گھننے فی کنیکشن۔ اے تختی کوئی لگی ہے ناظرین، سمجھ کوئی لگنی صحیح۔ واٹر سپلائی چکسواری افتتاح۔ کوئی سمجھ کوئی لگنی ناظرین۔ چلو، اینی وے ناظرین، ماڑی ذاتی کسے گل بات کوئی ناظرین، می فون کری کے بلایا سی جناب میکی۔ ٹھیک ہے، میں آئی گیا، فوراً آئی گیا۔ میں وی ظاہر ہے اک رکشہ ڈرائیور ہاں نا، تے فٹافٹ کالونی چوکے تو گھنی کے رکشہ اتھے اپر کھلایا، فٹافٹ آئی گیا میں۔ ٹھیک ہے جناب، اساں عوام نی انشاءاللہ حاضر ہاں، میں انہاں نال نا کہ میں اساں کی پانی نی ضرورت ہے، پانی نہیں لبھنا پیا، بڑی پریشانی ہے۔ جی۔ تے روزے دار بندے کی تے ماڑے گھر پانی اج ہتھ منہ دھونے واسطے وی کونی۔ تے سر ٹینکی نکی ہے بڑی، بڑی ٹینکی کول پینی پانی نی بڑی۔ ٹینکر پئی جانا، میں بھائی نال اپنے نال گل کیتی ہے، میں چلو رلی ملی تے پوائی گھننے آں، غریب آدمی آں۔ کتنے ٹینک پانے اک؟ جیڑا بھٹی ہے تے او 2500 روپیہ منگنا ٹینکر ہے نا۔ زیادہ پائی مہنگ پائی ہے۔ اس نا پیپ ول لما تے اساں کی او وی نہیں وارا۔ تے دوآ جیڑا 1000، 1200، 1500 گھننے نا، انہاں نا پیپ ماڑے گھر پہنچنا ہی نہیں۔ میکی تے اے پریشانی، ماڑے گھر پانی سپلائی نہ ہوئی، نہیں تے دوآ وی نہیں آئی سکنا، پرائیویٹ وی نہیں آئی سکنا۔ تساں ہن ریاض قریشی صاحب، انہاں نے جیڑی اتھے کم کرنے، انہیں کیا میسج دینا چاہنے ہو؟ جلدی ٹھیک ہوئے یا نہ ہوئے؟ یہ میسج دینا چاہنے ہیں کہ موٹر ڈبل ہونی چاہیے، کہ اساں غریباں واسطے کوئی نہیں ہے، ریلیف ہی کوئی نہیں۔ بھئی موٹر ڈبل ہوئے، ٹرپل ہوئے، ایک چھڑنی ہے تے دوئے ٹائم چینج ہوئی جائے موٹر تے پانی آئی جائے۔ اساں تے یہ چاہنے ہیں بھئی اساں کی دو چار دیہاڑے، اج پنجواں چھیواں دیہاڑا اگر آیا تے دشواری اساں واسطے، یہ پریشانی ہے ساڑے واسطے۔ انشاءاللہ بہتر ہوسی، ماڑی دعا تساں نال ہے۔ تے باقی ناظرین، تساں گلاں نہیں سنتیاں ساں، ماڑیاں سنتیاں ساں۔ تے میری ویڈیو اگر وزیر خزانہ جناب چوہدری قاسم مجید صاحب تک آنے، میں اتنی گزارش کرنا، خدارا کہ تساں اے پانی پی سکنے ہو، اپنے بچے کی پیالی سکنے ہو۔ سو جناب، آپوں نیسلے آلے پانی پینے سو، ہن اے غریب بندے کسے پانی، اے پانی پینے سمیل کون سی جو؟ اچھا نہیں ہے، کیا کریے، مجبوری ہے، کوئی کدے کدے فلٹر اپروں بھری آنے آں، وہ بھی بڑا مشکل ہے۔ تے اگر اے پانی پینا ویسے پی سکنے سو گا؟ پی کنے اساں اوکھے ہی ہو، پیٹا درد بھی پینا، تے بڑا مسئلہ ہے۔ اللہ کو دے دے۔ سمیل اچھنی ہے پانی۔ میں تے یہ پوچھا جناب وزیر خزانہ جناب چوہدری قاسم مجید صاحب سو خادم چیک کرانا چاہیے نا جی یہ پانی۔ چلو انشاءاللہ بہتر ہوسی۔ ٹھیک ہے جناب، کوئی اور گل کرسو؟ نہ، مہربانی۔ میں ویڈیو بند کری چھوڑاں۔ ہاں، مہربانی۔ اللہ حافظ جناب، جزاک اللہ خیر۔ اللہ حافظ۔